صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام عرض کرتا امتی عرض کرتا امتی تو تے صلاۃ و سلام میں مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام میں مدینے جا پھرے تو تے صلاۃ رب چاہو قرآن میں صلو علیہ وسلم رب چاہو قرآن میں صلو علیہ وسلم ایوری چاہو مومن ایوری چاہو مومن تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام عرض کرتا امتی عرض کرتا امتی تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ فاطمہ زہرا جی چادر جو مٹھا تھئی واسطو فاطمہ زہرا جی چادر جو مٹھا تھئی واسطو فاطمہ زہرا جی چادر جو مٹھا تھئی واسطو سب سلام قبول تھے سب سلام قبول تھے تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام عرض کرتا امتی عرض کرتا امتی تو تے صلاۃ و سلام مدینے جا پھرے تو تے صلاۃ و سلام